خدا تو ہے۔ میں ہوں بندہ، میرا خدا تو ہے۔ لائق سجدہ ثنا تو ہے۔ میں ہوں بندہ، میرا خدا تو ہے۔ میری تجھ سے برابری ہی نہیں، میری تجھ سے برابری ہی نہیں۔ میں فنا ہوں مگر بقا تو ہے۔ میں فنا ہوں مگر بقا تو ہے۔ میں ہوں بندہ۔ اڳلے دوست شاعر تشریف گھن آسن اور خوبصورت لب و لہجے دے شاعر ہن، کمال شاعر ہن، نوجوان شاعر ہن۔ داد ݙتی کرو، کم از کم تاڑیاں دی تاں لازمی داد ݙتی کرو۔ تشریف گھن آسن گل نور نور پوری۔ غزل دے چند شعر ایویں مختصر وقت دی حاضری محبت نال سماعت فرمیسو۔ مونجھ تیݙی دا سال ول آ ڳئے، میکوں تیݙا خیال ول آ ڳئے۔ مونجھ تیݙی دا سال ول آ ڳئے، میکوں تیݙا خیال ول آ ڳئے۔ چھانگاں سودھے روہیلے آندے پن، چھانگاں سودھے روہیلے آندے پن، لڳدے روہی تے کال ول آ ڳئے۔ پہلا جھیڑا اونویں کھڑے حالی، او رقیبیں دے نال ول آ ڳئے۔ اوندا احسان وت نواں تھی ڳئے، اوندا احسان وت نواں تھی ڳئے، یار وعدے کوں پال ول آ ڳئے۔ درد گل نور روڳ دے رلے، ساݙی لاوݨ سنبھال ول آ ڳئے۔ مونجھ تیݙی دا سال ول آ ڳئے، میکوں تیݙا خیال ول آ ڳئے۔ آ ݙیکھ ونڄ توں جو بعد تیݙے ملوک چہریں دے رنگ رل ڳن۔ آ ݙیکھ ونڄ توں جو بعد تیݙے ملوک چہریں دے رنگ رل ڳن۔ مسیج ڳئی ہے وفا دی وستی، اساں جیہیں سئے ملنگ رل ڳن۔ نہ ہن وساخاں نہ قصے گو ہن، نہ رس رسیمیں دی کوئی چس ہے۔ نہ ہن وساخاں نہ قصے گو ہن، نہ رس رسیمیں دی کوئی چس ہے۔ وفا دے پڑ تے گزارݨ آلے یکے حیاتی دے ڈھنگ رل ڳن۔ جݙاں دے روہی تے شیخ آئے ہن، ہرݨ دی دنیا لٹیج ڳئی ہے۔ جام صاحب، جݙاں دے روہی تے شیخ آئے ہن، ہرݨ دی دنیا لٹیج ڳئی ہے۔ ہرݨ دا ملݨا محال ہے جانی، اوں بے زباں دے کرنگ رل ڳن۔ جݙاں دے روہی تے شیخ آئے ہن، ٻہوں مہربانی سئیں۔ جݙاں دے روہی تے شیخ آئے ہن، ہرݨ دی دنیا لٹیج ڳئی ہے۔ ہرݨ دا ملݨا محال ہے جانی، اوں بے زباں دے کرنگ رل ڳن۔ ایہو ہے ݙکھ جو تیݙیاں نشانیاں سنبھال تے یار رکھ سڳیا نئیں۔ ایہو ہے ݙکھ جو تیݙیاں نشانیاں سنبھال تے یار رکھ سڳیا نئیں۔ غریبی ویکیں دے وات ݙتڑے جو پھل کتابیں دے سنگ رل ڳن۔ نہ شوم ٻالاں دے ریپ تھیندن، عذاب گل نور کیوں نہ آون۔ ہے ایویں لڳدا جو سارے حاکم کتھاہیں پی ساوی بھنگ رل ڳن۔ آ ݙیکھ ونڄ توں جو بعد تیݙے ملوک چہریں دے رنگ رل ڳن۔ ٹر ڳئی اے تحسین ول آوے ولا خدا کیتے۔ بہت شکریہ سر۔ تمام آئی ہوئی سنگت کوں ناچیز دی طرفوں سلام تھی ڳیا۔ غزل دے چند اشعار کہ اوکوں آکھو اساکوں ہݨ، اوکوں آکھو اساکوں ہݨ مناوݨ نہ پیا آوے۔ اوکوں آکھو اساکوں ہݨ مناوݨ نہ پیا آوے، ولا نواں تماشا کئی بݨاوݨ نہ پیا آوے۔ اوکوں آکھو اساکوں ہݨ مناوݨ نہ پیا آوے، ولا نواں تماشا کئی بݨاوݨ نہ پیا آوے۔ ایہو ساوݨ مہینہ ہا جݙاں برباد تھئے ہاسے، ولا ایں سال دردیں دا او ساوݨ نہ پیا آوے۔ کہ ساݙے اپݨے عزیز ہن جو اساں تے ہی ودے کھلدن، اساݙے اپݨے عزیز ہن جو اساں تے ہی ودے کھلدن، ݙساؤ اوکوں انہیں کوں ول کھلاوݨ نہ پیا آوے۔ کہ او رل ڳئے تاں اوندی قسمت، بھلا کیا وس اساݙے ہے۔ او رل ڳئے تاں اوندی قسمت، بھلا کیا وس اساݙے ہے۔ نبھاوے او اساکوں ہݨ سہاوݨ نہ پیا آوے۔ اساݙے نال کر ڳئے او، اساں رب تے چڑھیلی ہے۔ نبھاوے او اساکوں ہݨ سہاوݨ نہ پیا۔ تیݙے عشق دے بعد عبادت دے، تیݙے عشق دے بعد عبادت دے ہر طرز نظام وسر ڳے سے۔ آندے رہ ڳن خلل رکعتیں وچ کئی وار قیام وسر ڳے سے۔ احرام وسیم ٻدھوں ہا کیا، زمزم دے جام وسر ڳے سے۔ ہکا تسبیح بس تیݙے ناں دی ہئی، باقی فرض تمام وسر ڳے سے۔ تیݙے عشق دیاں تسبیحاں پڑھ پڑھ تے ساݙے دل کوں چین سکون آ ڳئے۔ ہر حرف کوں روح دے نال پڑھیے، تیݙے پیار دا جتھ مضمون آ ڳئے۔ تیݙے ݙیکھ دے جلوے نچ پئے سے، انگ انگ کوں جوش جنون آ ڳئے۔ پڑ پے رنگین وسیم تھیا، پک پے پیریں توں خون آ ڳئے۔ پک پے پیریں توں خون آ ڳئے۔ میں آپ تیکوں خود آ ملساں۔ توجہ سئیں، میں آپ تیکوں خود آ ملساں، میکوں آکھیا ہس ٻئی میلے وچ۔ ول میلیاں توں اساں نکتے نی، اوندا حکم جو ہا رہیں میلے وچ۔ جیکوں دید وسیم ڳلیندی ہے، او ݙسدا ہݨ نی میلے وچ۔ اساں وانگ فقیراں رل ڳے سے، نی میل تھیا کہیں میلے وچ۔ ہک آخری بند، تیݙے سرخ معطر ہونٹھاں توں گل لال ربیلاں گھول سٹاں۔ اے چاندݨیاں واراں کئی تیں توں پر نور سویلاں گھول سٹاں۔ تیݙے روپ سنگھار توں ہیریاں دے کائنات چا میلاں گھول سٹاں۔ دل آہدے حسن وسیم اتوں ساہ ساہ دیاں ویلاں گھول سٹاں۔ دل آہدے حسن وسیم اتوں ساہ ساہ دیاں ویلاں گھول سٹاں۔